يار اڄ هو اچي پيو پاڻ وارو دوست ڪونهي الهه جڙيو ان سان گڏ ڪو آهي مهمان ڪراچي جو چئي ٿو رات جو تو وٽ وينداسين انهي ٻهراڙي ۾ تنهائي ۾ شهر ۾ آهن مڇر پوء انهي ڪري هنڌ بستري جو به ڪو بندوبست پاڻ ڪري ڇڏيون جيسين اچي ڀلا هٿ ٻٿ ڏيونس ڳالهايونس ڪچهري ڪري پوء ڀلا اهو ڪم ڪنداسون ٺيڪ آهي. यार तुमको ये कहाँ लेके आए? ये है क्या झुपड़ियाँ झुपड़ियाँ लगी हुई है क्या क्या है क्या है ये हाँ? ٿڌو ٿي ٿڌو ٿي. چار ڏينهن ڪراچي ڇا رهي آهيان هاڻ وري اردو ٿو ڳالهائين. هل منهنجو دوست ري سنڌي ڳالهاء ۽ پنهنجو ڳالهائڻ سڌار. اهي عيب ڪڍڻ ڇڏي ڏي. يار یہ کيا هي يار اڙي ماٺ ڪر هل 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 هل. السلام عليڪم وعليڪم انور سائين ڪهڙا حال آهن خوش هو خير پيار او لالا ڪهڙا حال آهن بابا خوش خير پيار طبيعتون صحتون ڀائي ڪيا حال هي سب خيريت هي اور بتائي خير هي مهمان اچھا ڪراچي مان آيا آهيو توهان جي ڀائي ڪراچي سي آيا وهان پي بهت بڙي مئنيجر هي اڙي يار الله جڙا هي ڪهڙيون به خبرون ڪري ڪير آ ڪونه سڃاتي نه. اڙي هي متاري جو پٽ اڀرو ڪراچي ۾ ٻه ٽي ڏينهن رهيو آ سو هاڻي پاڻ کي مڙس. خير آ خوش آهيو تيار طبيعت صحيح آ. ڀائي ڪيا حال هي آپ بتاؤ. اڙي زبير تون پاڻي جو بندوبست ڪر ۽ کٽ کڻي آ هڪڙي ته مهمانن کي ويهاريون. ها يار اهو ڪم پهرين ڪر چانهه به کڻيو اچجان ڀا. چانهه به کڻي ٿو اچي تون صبر ته ڪر هن کان حال احوال ته وٺونس. کٽ کڻي اچي ته پوء وري گڏجي ويهي ٿا ڪچهري ٻچهري ڪيون. ڀائي يي کٽ ڪيا هي اور مين ادھر ڪهان رهون گا ادھر بهت مڇر هي هم يي ڪهان رهين گي يي ڪيا هي جھوپڙيان. کٽ جتي ڪونه ماڻهو ويهندو آ اها. يي تو وو تو بيڊ هوتا هي يي کٽ وري ڪيا هي. ايندي نه انڌا ڏسجئين. نهين ڀائي وو تو هم بيڊ پي سوتي هي گدي پي جا چادر وادر نهين وو ڪمبل اوڙتي هي يهان پي ڪهان سوئين گي يي کاٽ هي هي ڪيا يي ڪيا هي ديکو. واهه جو ڀاڻيزي فارمولو پيدا ڪيو آ ڇو موڪليس ڪراچي يار هن کي. بگاڙي ڇڏيس سڄو ٻيڙو ئي ٻوڙي ڇڏيس. ادا جو ڪو به ڏوهه ڪونهي هن ڪوشش ڪئي ته من ڪا سٺي شيء نڪري. واهه جو ڪوشش ڪئي. پر هي ڏس ڪجهه ڪجهه وچان واري هيري جهڙو آهي. واهه جو هيرو آهي. اڙي تون اسان جي نظرن سان ڏس نه. انمول هيرو هٿ ڪيو اٿئي. اڙي سنڌي سيکاري سنڌي هي بگڙي پيو. هڪ اهڙو فارمولو تيار ڪري ڇڏيو اٿئي يار. ڀلا يي سنو يهان پي ڊرنڪ ونڪ ملتي هي ڪي نهين. اهو ڊرنڪ ڇا آهي وري. سائي ڀٽاري ٻڌائيس. سائي ڀٽاري ڇا معنيٰ ڀنگ؟ حقو حقو اسان وٽ آهي اهو پين ته گهرائي ڏين باقي اهي ڊرنڪون ۽ فلاڻيون اسان وٽ ڪجهه ڪونه اٿئي بابا. نهين هم لارج ڊرنڪ پيتي هين لارج ڊرنڪ. هيڏي منهن سين هاڻي. اڙي ڳاڙهو شربت ٺاهي ڏيس نه چئي ته ڊرنڪ اٿئي بس ڪم ٿي ويندو. پوء ڀلا ائين ڪر هن کي ٻه ٽي منٽ هتي پٽ تي ويهاريس ته آئون ڏسي اچان ڪنهن اوڙي پاڙي مان. ههڙن ڪپڙن ۾ پٽ تي ويهاريانس مناسب نٿو لڳي. ماڻهو آ. ڪڇ ۾ ويهاريانس. تنهنجي مرضي جي کپي ٿي ويهاريان اچان ٿو. تون هي ڪيا. هڪڙو منٽ ويهه ڀلا صبر ڪر ٽوال وڇايان پوء تون هتي ويهه. چاچو هم يهان رهينگي هماري پرسنلٽي ديکو هم ڪراچي سي آئي هم يهان پي يي ڪيا هي مٽي ۾ رهينگي. بابا ٽوال وڇايان پيو نه اڃا ڪهڙو تئو مليان. يهان هم نهين رهينگي همين بيڊ چاهيي بڙا بيڊ اس مين ڪمبل هو اي سي هو يي ڪهان هم رهينگي يي هي ڪيا يهان پي يي ديکو يي ڌول لگي پڙي هي هم يهان رهينگي. اڙي بابا هي ڏس ٽوال وڇايان پيو. يي ڪيا هي يي ٽوال هي. ٻيو باقي ڇا آهي؟ هم نهين بيٺتي هم جا رهي هين يهان سي. اڙي ڳالهه ته ٻڌ هيڏانهن ڳالهه ته ٻڌ. يار انور کي ته ٻڌايانس ته مهمان ته ويو هلي جهنگ ئي جهنگ لڳو پيا پئي نه ڪنهن گدڙ جو هان ڦاٽي. ڪهڙو گدڙ جو هان ڦاٽي پيو ڇا؟ يار هو ڀائٽيو مارو صفا ڪاوڙجي پيو. هو متاري جو پٽ ڀرو. ڪاوڙ نه ڪري هي آئون موالين کان وٺي آيس ڀنگ. هي جوڳ ڏني اٿن مون کي چي ٿورو موالي کان هلي سونگهايوس تيسين سڀاڻي وري ڪم ٿي ويندو. سڀاڻ تائين ته خير آ هو ته ويو. ها ڇا جي لاء؟ بس اڌر نهين رهون گا اڌر نهين رهون گا قبر نهين رهون گا پتا نهين ڇا ڇا پئي چيائين. يار اها سڀ توهان جون غلطيون آهن. توهان موڪليو ڇڏيو نوجوانن کي هاڻي ڪراچي جهڙي شهرن ۾ نه پوء هو اردو سکيو اچن هو سمجهن ٿا اسان کي وڏا معتبر آهيون. اهي سڀ توهان جون غلطيون آهن. يار انور چئين سچ ٿو.